घंटा टाइम है या सात बजे तक घंटा बता रहे सात बजे तक अच्छा دعائے امام زمانہ علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہم علی آبائی فی آز ساعت و فی کل ساعت من سات لیل و نار ولیم و حفظ و مقائد و ناصر و دلیل و امی حتی تسکنہم ارزقتون و تمت فی ہا طویلہ یا رب محمد و آل محمد واجل فرجا آل محمد اللہم صلی اللہ محمد و آل محمد مل کے سروار پڑھو آل محمد ایسی سلوات پڑھو تھکاوٹ والے احساس مک جاوے فرشِ دادی قبولیت واسطے بلند تر سلوات اللہم صلی اللہ نعرہ تکبیر سارے بولو میں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اچھا نعرہ حیدری صلوات آل محمد دی ذات تے حاضرین مجلس صاحب تو پہلے سیدوں کے دعا کر رہے ہیں مولا کائنات والی ڈیوٹیاں مکانا قبول منظور فرما مولا اس پوری نگری نو اس شہر نو اس بارگاہ نو آباد و شاد رکھے بابا آمین آکسو دعا قبول حسین ماں حسین دی تو انو کہیں دا موتا ہے جڑے مومن بیمار ہیں مولا صحت دے جڑے بے اولاد ہیں مولا زندگی علی ماتمی پوتر عطا میرے مولا جتنے ادا دار آئے بیٹھے ہیں انہا سارے انہوں چودہ دا زوار بنا امام زمانہ علیہ السلام دا ظہور ہوئے سادات دے ویڑے آبادوں میں نجازت ہے جناب میں بادشاہ مدہ ذکر شروع کرا جو بد نہاد ہو اہلِ ولا نہیں ہوتا اچھا جی جو بد نہاد ہو اہلِ ولا میں دے بھی آت پانے کھول ایک اور صلوات ہو جائے ماشاءاللہ یا رسول جو بعد نے آدھو اہل بلا نہیں ہوتا شریف گود میں ہرگز پلا نہیں ہوتا علی ولی کے فضائل کو کر سکے برداشت حرام زادوں میں یہ حوصلہ نہیں ہوتا بلے اچھا جلی آلے بیٹھے ہو ان صبح دے جو تو سنا لگے تو میرا قصور کوئی نہیں نوکر نوکر ہزار باری یاد ہے بھئی جو بعد نے آدھو اہل ولا نہیں ہوتا شریف گود میں ہرگز پلا پریشان نہیں ہونا میرے بات کسے نہیں پڑھ میں یہاں پڑھنا ہے میں نہیں ہوں کوئی جلدی کال نہیں میں ٹک کے پڑھنا تو خدا دا واسطہ نے میں بھی کدھی کدھی آنا تھا مہربانی کرے آئے تھوڑا جا میرے نا ساتھ بھی دے منا جو بعد نے آدھو اہلِ ولا نہیں ہوتا شریف گود میں ہرگز پلا نہیں ہوتا علی ولی کے فضائل کو کر سکے برداشت حرام زادوں میں یہ حوصلہ نہیں ہوتا سخاوت کریں دے سخی سونا لگ دائے سخاوت کریں دے سخی سونا لگ دائے ولایت گھر وچ ولی سونا لگ دائے اس مدد میں سلام کرے سنجڑے شیر بچاون جے ولایت دے گھر وچ ولی سونا لگدا ہے ولایت دے گھر وچ ولی سونا لگدا ہے بڑا گولے آئے نظر کوئی نہیں آیا جیویں حسنی کعبے کا علی سونا لگدا ہے کیا بات ہے شاہ اللہ جی اکبر اوئے انے لنگڑے لولے پیر بنا لینی
تشالا ادائی ودر میں اللہ نے شیعہ سنیہ نو سردار و عطا کیتا جڑا بے ہے بے جدا نا علی ہوے بابا سائیں منظور دے درجات بلند ہوے انہاں میں ایک ربائی لکھ کے دتی گئی تے میرے دل چاندا میں سنائی بندے جن نے زمانہ بنائے ولی نہیں ہوتے اچھا جڑا بندہ بول نہیں سکدا نال دے سر نپ لوے آکھے بھائی میں نہ بول سکدا میری جات تو بول جتھے آئے بیٹھے ہو سا لینا عبادت ہے جن نے زمانہ بنائے ولی نہیں ہوتے کہ خار مر کے بھی ہرگز کلی اول تو لے کے آخر تائیں جیڑا بندہ سوچ گیا پی ذریعہ شان لال بولنا ہے تکڑا ہو بھائی فضائلن میرے دادے علی دے تو سارا مجمع بیٹھا ہے علی آلا کہ خار مار کے بھی ہرگز کلی ایک باری بولو بھائی چھٹیاں کہ خار مار کے بھی ہرگز کلی نہیں ہوتے ہر ایک مقام پہ ہوتے ہیں یا علی لیکن حرام زادوں کے دل میں علی نہیں ہوتے اور ابھی ڈال میں آپ بلند کر کے سر بولے علی حق علی چودہ شوال انشاءاللہ مظفر گڑھ نسیم خان بکول انشاءاللہ زندگی رہی تو میری بھی دیسان جڑیاں جڑیاں مجسان لکھی ہوئی ہیں انشاءاللہ زندگی بشرت زندگی میری کوشش ہوں دیئے عزاداراں دا دل نہ دکھاوا کوشش ہوں دیئے بھئی ہر جات پہنچا مہربانی کرنی ہے تو سمی تھوڑی جی آج کوشش کرنی ہے میں نے پڑھا وڑا نے اچھی آواز نہ سلوا جلی عین صدی کے اکبر
ربك يا أمير المؤمنين صلوات الله. خطبہ ختم. اردو زبان دی ربائی مقام امیر کائنات دا سامنے چاہنا. اللہ خود لا مکان ہے. بولو اے بیت اللہ جڑا بیت اللہ اے اللہ بنوایا ہے, شیعہ نہیں بنوایا. اللہ دا گھر کیں بنوایا ہے؟ خود بنوایا اس تے کہن دے کول بنایا اس. شہزاد دو انبیاء نے مل کے بنایا علی کا گھر. بلے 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 تھوڑا جا. ہاں جناب ابراہیم علیہ السلام اور جناب اسماعیل علیہ السلام. میں نے ویکھ ربائی سنی ہے بھائی. دو انبیاء نے بنایا مل کے علی کا گھر, مرسل علی کے سین میں ادنا غلام ہے. مرسل علی کے سین میں ادنا, ایک باری بولیا بھائی سارے, مرسل علی کے سین میں ادنا. اجہ بھی تجھا ٹھڈے ہوئے بیٹھے ہو. مرسل علی کے سین میں ادنا غلام ہے. شرد بغض و حسد میں اس کو رضی اللہ مت کہو, مزدور جس کے گھر کے علیہ السلام. کیا بات ہے. مہربانی. ایک ربائی سن لو, ان دے بعد میں بالکل نویں قصیدے. جدہ ہی میں اتھے آنا میں قصیدے کوئی نہ پڑھ سکتا. امہ سید ایسا ایک رخ ہو بیند ہے وقت اندھے ٹائم ہوں. ذریعت عمران دے تا کمال کوئی نہیں. آل محمد اپنا کمال ہے. ذاکر بلند نہیں ذکر بلند. نسیم عباس بھائی میں قصیدہ سناون لگا بڑا خوبصورت جیا. اس تو پہلے ایک مسدس سناون لگا تا تا لفظی. وہ دل مردہ ہے جس دل میں زمانے کا ولی نہ ہو. وہ دل مردہ ہے جس دل میں زمانے کا ولی نہ ہو, وہاں اللہ نہیں ہوتا جہاں شیر جلی نہ ہو. ممبر بڑا اچھا ہے, تسا جکے بیٹھے ہو تو میں پرواز کرنا چاہنا. وہاں اللہ نہیں ہوتا جہاں شیر جلی نہ ہو. جہاں شیر بولو جلی نہ ہو. عمل بیکار ہیں جس میں محمد کا وسی نہ ہو, نمازیں بت پرستی ہیں اگر اس میں علی نہ ہو. تھکے بیٹھے دوستان. نہ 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 جاگنا جاگنا اس تو بڑی گا لینے بھائی. نمازیں بت پرستی ہیں اگر ان میں علی نہ ہو. نمازیں بت پرستی ہیں اگر ان میں علی نہ ہو. اے ہاتھ کھلے نہیں تو میں زاکری چھوڑے ساں. نمازیں بت پرستی ہیں اگر ان میں علی نہ ہو. نمازوں میں علی آنے سے گھر باطل کا سایہ ہے, تو پھر کعبے نہ جایا کر, علی کعبے میں آیا ہے. بیٹھے علی علی اللہ پڑھنا اللہ. کیا بات ہے. مہینہ کیڑا ہے بولو؟ رجب. بارہ رجب دا دن ہے. بندے چپ کر گئے, بندے سمجھا شاید ذریعت عمران بھول گیا ہے. میں بھولیا نا بارہ رجب میں اتھائیں بکھے سا. بارہ رجب دا دینے میری سین جناب بی بی فاطمہ بنت اسد سلام اللہ علیہ
اپنے ویڑے چ بیٹھے بالکل تشریح میں کم پہ کریں اپنے گھر چ بیٹھے اپنی حویلی چ بیٹھے جبریل آیا جبریل تواڈی سونی چپ دی قسم ہے اکو ویڑا ہے آل محمد دا جبریل جتھے آ کے رک ویندا دکل باپ کی دستک دیتی ہے میری سین دروازے دے قریب آئی جبریل سلام کیتا ہے میری مخدومہ نے جواب دیتا ہے پوچھے آئے علی دی ماں کیوں آیا ہے جان دی آئی میری سین جبریل دی آوان دیئے بی بی میں آپ نہیں آیا اللہ بھیجیا خالق کائنات نے ایک پیغام دیتا ہے جیڑا پیغام اللہ نے علی دی ماں نوں دیتا ہے وہ میں اتھا ہی قصیدہ سنا رہا ہوں بھائی اوہ اے بنت اسد آجا اے بنت اسد تھکیڑے لتھن جو کوئی نہ یا علی علی تو حق نہ کر کے پورا پیڈال میرے نال بولے نعرے مہربانی پہلوان کو چسائیے جو کوئی نہ لاؤ جی شیر میں سناون لگا پھر آکھ دینا مجمع بڑا خوش ہے تے ذریت پیر دا اپنا دل بن گیا بات آکھ دینا اللہ پیادا ہے اے بنت اسد ڈال جانے تھے علی جانے علی بادشاہ دے ہاتھ جد اللہ آنکھیں اللہ چہرہ وجہ اللہ اللہ فرمایا جلدی کار قدم چاہ میرے اللہ آج کئی بے تابی اتنی بے چینی خدا فرمایا تو تر آج میں زمان اللہ سوائیں جو تیرا مقام کیا ہے تیرا نہیں علی دا مقام کیا اللہ بار بار علی دی مان پیادا ہے اے آنکھ دا پیا کیا بات ہے شاباش شاباش شاءاللہ وہ ہاتھ روٹو منجن جائے علی بادشاہ دے فضائلے چھتا نہیں ہوں دے فضائلے آل محمد سون اللہ پہ فرمائے دا میری کنیز میں اللہ حکم پہ دینا آج تیرا مقام زمان لساونا چاہنا ہاں بھائی اے آجی دا پہ آئے اے چلی تو اسی مجدی اے
مهرباني بھائی بڑی مهرباني اللہ پیادا ہے تو میں نو میرا چہرہ بکھا جا آئے بجا اللہ دا کیے میں نا یار جڑے بلے چپ کریں دو دل کریں دا باو نیر تلاگ من بجا اللہ دا کیے میں نا اللہ دا چہرہ اللہ پیادا ہے تو آج میں نو میرا چہرہ بکھا جا بی بی آدھی حکم خدا ہائی اللہ دا حکم آئی تے سین آدھی ہے میں ٹر پیاں میں قدم چائے بی بی آدھی میں بسم اللہ پڑھ کے نا پہلا قدم چایا ہے بسم اللہ دی بے دا نقطہ میرا مرشد علی دی بی بی آدھی ہے ٹر پیاں اپنے گھر جو نکلیاں نور دیاں لائٹاں نور دیاں کناتاں لگ گئیں سین آدھی او سامنے اللہ دا گھر تے میری سینڈ ایتھے قدم رک گئے اللہ جانے کیڑا خیال آیا بی بی کھڑ گئی اللہ فرمایا ٹور میری سینڈی آندی میرے اللہ بلایا آپ ہی میں آپ نہیں آئی سامنے دروازہ بند ہے اللہ فرمایا قدم چا قدم چا جلدی کا ٹور خالق نے کہا کیا ہے تو آج کر اللہ بار بار پہ فرمائندا ہے تو اجے کہے جا کرم آقا دے وچ رکھے جا قدم تو اجے کہے جا کرم آقا دے وچ رکھے جا قدم بڑا وے جنوں میں حرم اے شان آل محمد رو اللہ بنایا بولو یہ تو میں تو نے یہ چیک کیتا یہ تو میں یہ ٹیسٹر لایا بھائی آج میرے نال کتنے ایک ساتھ دینے قصیدہ خدا دی قسم میں ہن پڑھنا شاباش شاباش بھائی شیعہ کون ہے شیعہ کیا ہے شیعہ کیویں بنیا ہے کون کون شیعہ ہے اساں نہ کہن کافر آدے ہیں تے نہ سان کوئی لوڑ ہے کافر اس نو آکھے ویندا جڑا توحید دا منکر ہو جڑا اللہ نہ مندو کافر اس نو آکھے ویندا جڑا نبی دا منکر ہو بولو میرے نال یار ایک دیوارہ تے نا ایک وال چاکنگ ہوئی ہوئی ہوندی تحریر لکھی ہوندی اج تو تقریبا 10-15 سال پہلے دیوانہ تے لکھیا ہوندا کافر کافر شیعہ کافر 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 شیعہ کافر دو واری کافر واتگو شیعہ واتگو کافر کتنے کافر ہن جڑے بندے اپنے ہتھاں نال ترے کافر لکھ دین اگو شیعہ لکھ چھڑن دین شیعہ وچ کلا ہے ترے وچ کافر ممبر تے کھڑو کے ذریت عمران شیعہ سنی دا وکیل بن کے زمان دا سامنا چاہندا حقیقی شیعہ کون ہوندا ہے قرآن پڑھیا قصیدہ کعبہ وی شیعہ انہیں نہ کیا بھائی پیر آیا تھا ہاتھ لا کے ٹر گیا قرآن دی قسم میں جڑی مجلس پڑھدا ہے تو پڑھدا میں فراڈ کیتا ہی کدی نہیں جتنے آئے بیٹھو تو گل دعا گھن کے ویسا دعا پڑھ کر کے پورا پنال میرے نال بولے نارے قرآن پڑھے کا جی دا کا بادشاہ یا نے دا قرآن
بس اتنی زندگی ہوئی تھائی بیرمی نال تیری زندگی ہوئے تو سجی ہو پائے آباد و شاد رو میں عشق دی منزل تے ہاں تے پرواز کرنے قرآن دی قسم اے تھائی کعبہ بھی کھیسا قرآن پڑھے کسیدہ کعبہ بھی زیادہ انصاف نال دسیا صبح دی ملے شروع ہے اتنا زور کسے لایا اینو آدن ذریت شاہ ذریت عمران مومنن دی دعاواں دا بنے ہوا ذکر ہے بندیاں دا نہیں سر چلیا بھائی آل محمد نال برابری نہ کیتی کرو او انی دے پترا تنو کیا پتا معصوم کے کوا دین جتھے تو جمے او جا پلیت تیری ماں پلیت جمن والی پلیت جاون والی پلیت تو آ پلیت منبر تے کھڑو کے ذریت نال چلنا پیا دئی ذریت جمے جگہ بچا دنیا تے جمے جڈا بچہ کو یام ہے ہو ویندی اما تے عبادت سارے بولو سارے بولو اس لیے بندے پیچھے رہ گئے سارے بولو حرام ہے آتا گڑا ساوا عصمت کیا کوا دین ملکہ شرافت کیا کوا دین ہاں بھائی دنیا تے جمے جڈا بچہ کو یام ہے ہو ویندی اما تے عبادت حرام ہے دنیا تے جمے شاد رہو تہاڈی بھی کیا بات ہے بڑے عرصے بعد تساں میں نہ ٹک ٹکا کے ملے ہو ان میں تو تنہا چھڑیندا نہیں سر چوے آئے بڑا بڑا شیر آ گیا ہے بندے ہائے تے میں مولا تو لے جاوے تے تسا کلے نہ ونجو تہاڈے نال ذریت عمران ہوے سارے اکٹھے ہوئے نالے اللہ دا گھر ویکھیے او در ویکھیے جتھے علی دی ماں لگی ہے ہر رنگ دا بندہ ہوندا ہے حج تے سارے مسلمان ہوندے اوتھے کوئی کافر نہیں اوتھے موڈے دے نال موڈا مولوی وی نال ہے تے شیعہ وی نال ہے بولی یار تھوڑا جا چکر تو چکر طواف وی کر رہے ہیں سلام وی کر رہے ہیں بوسے بھی دے رہے ہیں طواف بھی کر رہے ہیں سلام بھی کر رہے ہیں بوسے بھی دے رہے ہیں ذریت بنا پیا دئی گھر ہم نال تیری بنی آ جاواں تے حج جو کرے نہ تیری کیڑی او عبادت اے سبحان اللہ
روپا ہے شام دا ٹائم جڑے رون دی نیت آئے بیٹھو چھیکڑی مکانے بانیاں دی بڑی محنت ہوندی ہے ساڑے شوگر نہیں اور مسلمان تیرا لگا جو کچھ نہیں بدماش مکے پتا جو بھرا دے قاتل نال کی میں بلیں گی یہ اہل شام جو آئیں کبھی مدینہ میں ہائے کر چھوڑیا میں وقت پہ آدھا میں بھولیا تھکیا نہیں یہ اہل شام جو آئیں کبھی مدینہ میں ہم ان کو بتائیں زینب کی آبرو کیا ہے جنہیں بزرگ بیٹھے نا چٹھیاں داڑیاں لے جنہیں دیا جوان دھیاں تے میری اماما بھیڑا پردے چاہیے بیٹھی آئی توڑے اسے دی مکان ہے شام ہو گئی ہے مطلب ملکہ شام آئی بیٹھی ہو ہزار باری آکھاں یہ اہل شام جو آئیں کبھی مدینہ میں ہم ان کو بتائیں زینب کی آبرو کیا ہے یکم شابان علی دا ویڑا مدینہ دا شہر بطول دی جھولی اور اس علاقے نو اللہ نے علی بادشاہ نو دھی عطا کیتی ہے جیڑی صبر چ نبیاں تو ود دے جہان تیرے رحمت چھائی علی دی غیرت آئی جہان تیرے رحمت چھائی آو بھائی علی آئی پہلے پہلے پیو چاہے چاہ کے ہاتھ نال آئے پیسہ نہیں چم دید نکے نکے آ چم گسڑیاں چمیاں علی نو کوئی ویلا یاد آئے کہنا دمی دمی تے جڑ پیا بتو دمیں آیا علی دی دنیا تے آئی ہے رو دا کیوں ہے دید حق میں نہیں جھڑ پی ہے علی ماتم کر کے درو نہیں جا کیا کرا اتھے لوگ رسیاں پیسے ایدے انتے ہاتھ بد ویسے رنسی امچ بادار دے ہر بات مات ہے اسے اوہ میں بچے قربان کر سورا میں دھیے قربان کر سورا بستا بیرا علی جا مشکل کشا امام رو رو کے دکھرے اکھے لوگ رسیاں پیتے نیدے ان کے ہاتھ بد بیتے رنجی ہے بچ بازار دے نروار کھڑ کے دے سی امت تو پتھر چلے سی بیسی ہے بچ دل بار دے اومے سر کے بنیا حوصلہ بابا حوصلہ نال حوصلہ نال مستویل آئی علی دیا سردار روضہ کھڑا ہے تو چھڑی ہائی کی دیئے ماتم کی دیا علی بطول دے پاس رہ کیا دے اتھے لوگ رسیاں بیٹھے ایدے الٹے ہاتھ بد ویس اگلا وین برداشت نہ کرے سو زہرا زمین تے جھن پئی بطول غاشا ہے علی تلیاں ملیاں میری سینڈیا کھلی آواز آندی یا علی میں نو دھی دے دکھ سنا آواز آندی یا علی ایدہ حسن جا بھرا ہے حسین جا بھرا ہے اے بازارہ تے دربار اچھ کی میں ایسی طرف پہ پتھا تا دے لے علی ماتم کر کے آدن حسان ردی رچ کے دی سامنے حسین کو ایسی لگ
مار کرو نہ کرو بی بی میں نو طاقت دے میں اگلا وین کر لوں منبر تے کھڑا ہوں جیڑی پچھلی مجلس میں پڑھ کے آیا قسمہ نہیں چاہندا جو منبر سامنے اللہ گواہ اس تو اگا وقت میں پڑھ نہیں سکیا وقت بندے گھر تے ہی روندے گئے جھن پئیے بطول آواز آن دی حسنین دا بابا ایڈی غریب ہوئے سی پیو چایا ہے میری سین آنکھ نہیں کھولی نانے چایا ہے آنکھ نے کھولی زخمی ماں چایا ہے آنکھ نے کھولی حسن بھرا چایا ہے آنکھ نہیں کھولی نبی فرمائے نے کن گیا میرا حسین جینا نہ میرے قریب تیری بھین آنکھ نہیں پئی کھلنی کربلا دا غریب ہے تے چکیا ہے رو رو کے دکھ رہا ہے آنکھ کھول زینب بھین میں آنکھ یہ غریب حسین کر لے سا کر لے سیداں بڑے نوکراں سیدو کے شام تک جھولی جا کے دعا پہ منگنا مرتن شام کھاوے اکھاں نال بازار ویکھیں جتھے بہ کے تھوڑی رہی اکھاں نال گلیاں ویکھیں جنہاں دیوار تے مورا کے پور کے منگدی رہی حوصلہ حوصلہ اگلے میں سنی میرا جو وعدہ کیتا ہے وعدہ پورا ہویا یا کوئی نہ گزر گئے موسم گزر گئی رتی لٹ پہ گئی بھین بھراوان تواڈے حیات بڑھ چھڑے نے ہیں مامل منو علم دی قسم ہے مامل کوئی نہ آئی بن پرانے اٹھ آئے علی دیا دیا دے ہاتھ رجے آئے جدا شام دے دس ماحول آلیا دا پہلا قدم آیا ہے ہر کوئی ہستا کھنا ہاں حسین دی اکھا بند ہوئی ہے بھیڑ بھرا دی سان دلتا ہے رو کے آدھی کھڑی ہے آنکھ کھول پیو زبرا ہے بے اکھ میری اکھ تل گا ہے بدماشا بچ گا ہے ماں تب کیا راکھ ہے حسین پہلا موڑ دوجا چوک آیا ہے علی دی تھی
دفعہ لباس منہ کی دس آدھی کھڑی ہے